بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی مئے موضوع یک مہمیں موضوعے، ایش بارہا بازیں مردمے غلط فہمی شکاریں اور آ ایش انت کہ جنینانی حق، آئی تعلیم یا کم عمرہ جنین چکے سیر کنگ۔ بازیں مردمے دعویٰ کن کہ اسلام جنین تعلیم خلاف ایں۔ و اے کہ اسلام جنین چکاں کم عمری ء سیر کنگ ء نیمگا حوصلہ افزائی کن، بغیر آہانی مصلحت ء، بغیر آہانی حالات ء چارگا۔ بلے ایشی ء چہ پیسر کہ ما اے فیصلہ ء بکنیں، مارا اسلام ء حقیقی تعلیمات اور لہتے مسلمانانی عادت و لہتے روایات اور لہتیانی عمل چارگی اور اشانی توکا فرقا ما بزانیں۔ چیا کہ ہرچ کارے کہ یک مسلمانے کن، یک مسلمان معاشرہ ء توکا، ضروری نہیں کہ آ اسلام ء گوشتہ بکن۔ سوال ایشیں کہ آیا اسلام جنین تعلیم خلاف ایں؟ جواب ایں نہ۔ اسلام علم دین ایں اور قرآن درستاں چہ اولی آیت جو نازل بتا، ای توکا حکم بتا کہ اللہ سبحانہ و تعالی فرمائنی بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اقرأ باسم ربک الذی خلق۔ بوان پہ وتی ہما پروردگار ناما کہ جوڑ کت۔ خلق الانسان من علق، جوڑ کت انسان چہ بستگیں ہونا۔ اقرأ وربک الاکرم، بوان و تئی پروردگار چہ ہر کسا عزت دارتریں۔ و اسلام ء جنین ء فائدہ مندیں علم حاصل کنگا چہ منع نہ کتا، بلکہ نبی صلی اللہ علیہ وسلم زمانگ ء جنین اتکا نبی صلی اللہ علیہ وسلم کرا اور گوشتی، درخواست اش کو کہ مئے واسطہ یک خاص وقتی مقرر بکن مارا سکارینگے۔ ابو سعید خدری رضی اللہ عنہ چہ روایت ایں کہ جنینا نبی صلی اللہ علیہ وسلم کرا گوشت، غلبنا علیک الرجال فاجعل لنا یوما من نفسک، کہ مردینا تئی سجیں گیشتریں وقت زرتا، پمشکا مئے واسطہ یک روچے مقرر بکن کہ مارا تو بسکارینے۔ بزاں مردین علم حاصل کنگ واسطہ زیادہ وقت تئیگا زیرگایاں، پمشکا مئے واسطہ یک ٹیمے، یک روچے مقرر بکن تاکہ ما ترا چہ علم بسکیں۔ فاستجاب النبی صلی اللہ علیہ وسلم لطلبهن وجعل لهن یوما یعلمهن فیه۔ نبی صلی اللہ علیہ وسلم آہانی درخواست قبول کت اور آہانی واسطہ یک روچے مقرر کو، ہمشی تہا کہ نبی صلی اللہ علیہ وسلم ء تعلیم داتاں۔ رواہ البخاری، 101 چوستیں حدیث ایں۔ و ہمے وڑا مسلم حدیث 332 تہا اما جان گوشی، فقالت عائشة رضی اللہ عنها، نعم النساء نساء الانصار لم يكن يمنعهن الحياء ان يتفقهن في الدين۔ اما جان رضی اللہ تعالی عنہا فرمائیت، شتریں جنین انصار جنین انت کہ آہانا علم سکگ واسطہ حیا دارگا نہیں۔ اور اے گپ یک گیشتگیں برہان و دلیلے کہ اسلام جنینا علم سکگا چہ ندارگا ایں، بلکہ آئی جنینا سوال کتا، علم سکتا و نبی صلی اللہ علیہ وسلم تعلیم داتا۔ آیا اسلام توکا عالمیں جنین ہست؟ اشی سجینا چہ مستریں مثال مئے مات اما عائشہ رضی اللہ تعالی عنہا انت۔ آ نبی صلی اللہ علیہ وسلم جنین گوما بیگا امت یک بلاہیں عالمے بتا۔ نبی صلی اللہ علیہ وسلم چہ علم حاصل کتا، پدا اے علم مسلمانانی توکا رسینتگے۔ صحابہ و تابعین بازینیا چہ آئی چہ باز علم روایت کتا، حدیث، فقہ و باقی علوم۔ یک بلاہیں مصدر مرجعے بتا۔ بلکیں عروہ بن زبیر رحمہ اللہ گوشی، من چہ اما عائشہ رضی اللہ تعالی عنہا چہ زیادہ قرآن، فرائضانی، حلال و حرامانی بارہا علم زانوک دگہ کس نہ دیتا۔ اگاں اسلام جنینانی تعلیم خلاف بتینے، گڑا اما عائشہ رضی اللہ تعالی عنہا چون اسلام یک عظیم، یک بلاہیں عالمے جوڑ بتگا؟ چتو گڑا مردین و جنین دوئینا ای کرا علم حاصل کتا؟ اے گپ دلیل ایں کہ حقیقت اسلام و لہتے معاشرہانی توکا، لہتے غلط سوچانی توکا فرق ہستیں۔ اسلام تہا جنین حق، اسلام ء جنین ء واضحیں حقوق داتگ، انچو کہ اللہ سبحانہ و تعالی قرآن تہا فرمائنی، سورۃ النساء گا ہپتمی آیتا، للرجال نصیب مما ترک الوالدان والاقربون وللنساء نصیب مما ترک الوالدان والاقربون۔ مردینا بہر ہست چہ ہما مالا کہ آئیا ویل بکنت مات و پت و نزدیکیں وارث، و پہ جنینا ہوں بہر ہست چہ ہما مالا کہ آئیا ویل بکنت مات و پت و نزدیکیں وارث، تریا کم ببنت یا باز، بہرے بستگیں و گیشتگیں۔ اور اے آیت دلیل ایں کہ جنینا حقوق ہستیں۔ چہ اسلام آیگا پیسر یک ظلمے اے بیت کہ جنینا و کسانیں چکاں چہ مروک میراثاں ہچ بہر نہ بی، بلکیں ایوکا لائقیں و رستگیں چکاں رستاں و دراہیں مال وارث ہما بتاں۔ اسلام ء اے قانون گار کو، جنین آدم و کسانیں چک ہوں وراثت تہا شریداری کتاں، مال کم بباں یا باز۔ یک مردینے بہر دو جنین بہر برابرائیں۔ اے انصاف خلاف نہیں، پرچا کہ ہرچ و درچ دراہ مردین سرائیں۔ و ہمے پیما مردین جنینا مہر دنت۔ ہر پیما آئی ذمہ داری ہر میدان تہا چہ جنین ء گیشتریں، پمیشا اللہ ء مردین ء بہر گیشتر کتگ۔ و ای آیت جنین ء وراثت ء حق ء ثابت کن۔ و ہمے وڑا دگہ آیتے اللہ سبحانہ و تعالی فرمانی سورۃ البقرہ ء، ولہن مثل الذی علیہن بالمعروف، و پہ جنین ء حق ہست، ہنچو کہ آیانی سرا ہست دستور ء رہبندا۔ بزاں مرد و جن یکدگر حقانی حیالداری ء بکننت، یعنی جنینانی حق بھی ہستیں، ہمے وڑا اشانی ذمہ داریاں، ہمے وڑا اشانی حقوقاں۔ اور ای درو حق و شری واسطہ اللہ سبحانہ و تعالی اصول بنائینتگاں۔ پمشکا اسلام توکا جنین یک ہنچیں انسانے نہیں کہ آئی حقوق نیست و نہ ہی آ مرد ملکیتیں کہ ہرچ وڑا بلوٹے گوں معاملات بکن، نہ، آئی بھی حق ہستیں۔ آیا زبردستی سیر اسلام تعلیمانی تہا انت چی؟ انا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، لا تنكح الأيم حتى تستأمر ولا تنكح البكر حتى تستأذن۔ جنوزام یا پیسرا چہ سیر کتگیں جنینا جو طلاق بتا، آ وہدا تک آئیا نکاح دیگ مبی جب تک آ جست کنگ مبی۔ و جنین چکا ہما وقتا تک نکاح مدے جب تک کہ آئی اجازت گرگ مبی۔ فقیل یا رسول اللہ وکیف اذنها؟ گوشگ بیت، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، آئی اجازت چونے؟ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت کہ آ خاموش بی۔ بخاری ء 5136، مسلم ء 1419۔ ہمے وڑا دگہ یک روایتے ہستیں بخاری ء تہا، یک جنینے پتا آ سیر دات، بلے آ اے سیرا چہ وش نہ ء۔ گڑا اتک نبی صلی اللہ علیہ وسلم ء کرا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم ء آ نکاح پروشت، آ نکاح رد کو۔ خنساء بنت خذام الانصاریہ رضی اللہ تعالی عنہا، ان اباها زوجها وهي ثیب فكرهت ذلك فأتت رسول الله صلی اللہ علیہ وسلم فرد نکاحه۔ ای حدیث ای گپ ء دلیل ایں کہ جنین ء اجازت گرگ ضروری ایں، چاہے آ طلاق شدہ ای بہ بی یا جنوزامی بہ بی یا جنین چکی بہ بی۔ اور ای سیر فقط دو مردین توکا یک معاہدہ ای نہیں، بلکہ جنین بھی اشی توکا حساب انگوں، آئی حق ایں کہ آئی اجازت گرگ بہ بی۔ کم عمرا سیر بارہا چے حکم ایں؟ اور ادا بایدیں ما گوں انصاف گپ بجنیں۔ کم عمری سیر مسئلہ پہ نعرہ جنگا اور عام بنیادا گپ نہ بی۔ یا جائز نہیں کہ کجام یک مسلمان معاشرہ تہا اے وڑیں عملے بکنت و آ چست کنگ و اسلام نام دیگ بہ بی۔ و ہمے وقتا دین ء ظلم، اذیت و اے وڑیں جائز کنگ واسطہ استعمال بکن، چیا کہ سیر یک عظیم ذمہ داری اور اشی حقوق اور فرائض ہستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ لا ضرر ولا ضرار، نہ وتا نقصان بدے و نہ دگرا نقصان بدے۔ ابن ماجہ 2340۔ اور اسلام ء نقصان و تکلیف دیگ حرام قرار داتگ۔ پمشکا سیر وڑیں لفظ اذیت دیگ واسطہ، ظلم جائز کنگ واسطہ، ثابت کنگ واسطہ استعمال کنگ مباں۔ آیا اسلام توکا جنین ء وتی حیثیت و قدر ہستیں؟ ہو۔ جنین آدم وتی اعمالانی اللہ دیما وت ذمہ داریں اور اشی وتی عبادت اور وتی اجر ہستاں، انچو کہ اللہ سبحانہ و تعالی فرمائنی، ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة۔ و ہر کس کہ نیک اعمال بکنت، آ مردینے بہ بی یا جنینے، آ مؤمنے بہ بی، تو اے وڑیں مردم جنتا داخل باں۔ و اللہ سبحانہ و تعالی سورۃ الحجرات فرمائنی، ان اکرمکم عند اللہ اتقاکم، بے شک اللہ نزدیکا درستاں چہ عزت والا ہما مردمے جو اللہ چہ گیشتر ترسی۔ پمشکا اللہ نزدیکا عزت معیار تقوی، نہ کہ اشیں کہ آ انسان جنینے یا مردینے۔ گڑا مسئلہ کجائیں؟ باز جاگہا مسئلہ ہمدائیں کہ دین و کلچر خلط ملط کنگ باں۔ بازیں قبائل، بازیں معاشرہ ہمے رسم و رواج روگائیں کہ جنین تعلیم دیگ مہ بی۔ اے رسم و رواجاں مردم زیراں اسلام سرا منسوب کناں۔ اور سیر گوما لہتے ہنچیں غلطیں رواج بھی ہستاں جو مردم آئیا دین نام سرا دفاع کناں۔ بلے یک شریں مسلمانے ہرچ رسم و رواج دفاع نہ کن کہ آ پرانے مئے پت پیرکاں چہ پیداکیں، ما لازم آئی دفاع بکناں۔ نہ آ ہرچ غلطیں عملہ قبول کن جو اسلام خلاف ایں بیگا ایں معاشرہ تہا، بلکہ ما ہر چیزا قرآن و سنت دیما پیش بکنیں۔ اودا کہ ظلم بیگا ایں، اودا مارا جست کنگ لوٹی، آیا اسلام ء اے ظلم حکم داتا؟ و اگاں یک جنینے تعلیم چہ دارگ بیگا ایں، گڑا مارا ہمے جست کنگ لوٹی، اسلام ء اے فائدہ مند علم حاصل کنگا چہ منع کتا، اشی دلیل کجیں؟ و آخری ء ما اے گوشت نہ کنیں کہ اسلام جنین ءِ تعلیم ءِ خلاف ایں۔ ہنچو کہ ما پیسرا بیان کو، اسلام ءَ علم ءَ باز اہمیت داتا، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ جنین ءَ علم حاصل کتا۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا اے امت ءِ مستریں عالمایانی چے۔ اے ہم صحیح نہ ایں کہ اسلام ءِ نام ءِ سرا جنین ءِ سرا ظلم بیگا ایں، زبردستی بیگا ایں اور آئی ءَ اسلام ءِ نام دیگ بیگا ایں۔ و نہ ہی اے صحیح ایں کہ لہتے مسلمانانی اعمالاں باز معاشرہانی تہا آہانی وتی رسماں کارے اسلام ءِ نام ءِ سرا جو ہستیں دیے۔ ما ہر وقت اسلام ءِ تعلیمات و مسلمانانی عملانی توکا فرق بگندیں اور ما فرق ءَ بچاریں النص الشرعی والعادة الاجتماعیہ۔ شرعی نص، قرآن و سنت، دود و ربیدگ ءِ توکا فرق ءَ بزانیں۔ اسلام ءَ جنین ءَ حقوق داتا، فائدہ مندیں علم حاصل کنگ ءِ اجازت ہم داتا، شریں سلوک ءِ حکم داتا، ظلم و نقصان حرام قرار داتا۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق عطا بکنت۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ والسلام عليكم ورحمة الله وبركاته۔